وجد ایک سوال یہ استن کہ دعائے کنود وانگا لتی مردن دستان چسکن دعائے کنود وانی دمیشن کے دعائے کنود ساسا اگر دگی ایک کے عربی دعائے زان وانت کا یان کینا جی ہاں دعائے کنوت دعائے واسطہ کنوت ہے گا دستان چست کنے ہم دعا لوٹے جائز ہیں اگر دست چس نکت کن تو واسطہ گا ہم دعا لوٹے جائز ہیں رکوع چ فیسر دعا لوٹے ہم جائز ہیں رکوع چ بعد دعا لوٹے ہم جائز ہیں دو طریقہ ثابت ہیں صحابہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور دعائے کنوت تو کا صرف ضروری نہیں تمہ دعائے کنوت زندہ بوانے آئیے ہم یاد بکا جس طرح ہم شان اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہدنی فی من ہدیتا و عافنی فی من عافیتا ہمیں دعا بنتا باقی یہ دیکھ ہر دعائے کی طرح یاد ہے ربنا آتنا فی الدنیا حسنا قرآنی آیات یا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث ہے ہم دعائیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم لوٹ تگا تمام ان دعا ہر چک طرح یاد ہیں تو آ دعائیں عربی زبان نماز تو کا گوشکت کھنے سمجھے نا صحیح وجہ اگر یک کیوشی کے مصرف جو ہستے ہیں ربنا آتنا فی دنیا سناتا ہی شکالی کھالی ہمیشی ہے گوشی تھی تو بھی اچھا یک کیشن کہا دعائے کنوت فرض ہیں واجب ہیں چی ہیں سمجھے نا دعائے کنوت اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیشہ نہ وانتا وطران تو کا اچھا ہمیشہ وانگی ہم نہیں بلکہ بری بری مردم یلا ہم بھی دا ایک میں لاتے سمجھے نا علماء احناف نزدیک کا اوشن اگر تو دعائے کنوت سجدہ سہ بھی روی خاص ان دلیل شیعہ سمجھے نا نہیں سجدہ سہ ہو سی ہے سمجھے نا نبی کریم صلی اللہ علیہ وسلم خاص سنچے وقتی ہے کہ مصیبتی مسلمان سرات کا گا یا کہ پریشانی ہے تو اللہ نبی کنوت دعائے کنوت ہم ہوند کنوت نازل ہی ہم ہوند کنوت نازل ہم ہوند کہ فرض فجر نماز اچھی بات سمجھے نا آخری رکات رکوا اچھی بات تو دستان چسکنے دعا لوٹے کنوت نازل آئی ہے اوشن سمجھے نا اور یکی دعا کنوت وطران تو کا یہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بری بری یلد آتے گا ہوں یکی بھی حال بھی نوان تے تو آئیہ سمجھے نا نماز بھی وطر بھی آئی تو کا سجدے سادے وغیرہ نیس تے اگر یکی دعا کنوت یاد نہیں تو لوٹی دعا لوٹی ربنا آتنا فی الدنیا حسنا سیر اندہ بوانی چنچور اندہ بوانی کت کامشیہ بوانی دیگے دعا ہر چی کائی عربی یاد ہاں آمہ دعایاں بوانی تے لے دعا کنوت ہم یاد بکن چو گران نہیں کہ یاد نبی عذر نبی آئیہ ہو یاد کنے کوشش وجہ ہمیں سوال کو مدیمہ بر ایشن کے وطر جو اس نے یکی سایاں پنچم چنرہ چچو ثابت ہیں وطر اللہ نبی صلی اللہ علیہ وسلم تقریباً بلکہ بعض رواتیں تو سیزدہ طریقہ ثابت ہیں بعض رواتیں تو واسطے نو طریقہ ثابت ہیں اللہ نبی صلی اللہ علیہ وسلم وطر وانتا سمجھے نا چاہاں چی یکی یک رکات وطر ہم یکی وانی بھی وطر مانا تا جی ان اللہ وطر یحب الوطر اللہ نے فرمایا اللہ وطر یعنی اللہ یکی و یکی دوست داری سمجھے نا تو البتہ یک کہ سہ رکات وتروانی سہ رکات وتروان گے صحیح طریقہ ہمشیں کہ ابری مردوم اگر لوکی تو کی تحیاتا نندی تو گڑا سلام بچ کر رہی نہیں پتا یک رکات ہی بوانی اچھا صحیح نہ یک سلام آوانی یک سمجھے نا اگر یک سلام آوانی گڑا تو کی تحیاتا منندی سہ رکات پہ در پہ بوانی آخرہ تحیات بکان سلام بچ کر رہی نہیں تحیات یک کی بھی اگر تو کی تحیات انشت گڑا سلام بچ کر رہی نہیں فدا یک رکاتی بوانی پرچک نبی کریم صلی اللہ علیہ وسلم صحیح حدیثیں واجہ فرمائیں کہ وطر نمازہ چو مغرب نماز وڑا تشبیح مدے مغرب نماز مردوں تحیات نندی فدا فاد کے فدا سمجھے رکاتی بوانی ای وڑا مکنتی بلکہ آئیہ اشیہ فرق ہیں وطر نماز آ مغرب نماز آ کم فرق بھی بیتیں گو تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فنج رکات وطر ہم وانتا پہ درفے وانتا ہی فنج رکات پہ آخیات تحیات نشتا ہمیں وڑا ہفت رکات وطر ہم اللہ نبی صلی اللہ علیہ وسلم وانتا نہ رکات وطر ہم اللہ نبی صلی اللہ علیہ وسلم وانتا تحیات یک کی بیتا سمتے نا بلکہ شفع نمازان نام یک کی وطر ہیں ہمیں حکمت تحجد گوشیں قیام اللیل ہم گوشیں وطر ہو اشیاء گوشیں آخر اشی یک کی طرح وانگی ہیں تا وانگی ہیں تو یہ پورے نماز نام ویتر ہم گشک بیتے ہیں سمجھے نا یہ صحیح نام چلی اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت ہے سمجھتے ہیں اگر یک کے تحجد نوان سمجھے نا فمشاء اللہ فرمائے کہ آخری نماز ویتر بکنے آخری وقت ویتری ون تو بزنگ آہما قیام و لیل ہم شماریں گو سمجھے نا بلے مزید انگیشت تحجد ون تو آئیے ہمارا اوقاتاً ثواب رسیت ہے وجب ہمی سوال پدان کم دیا بری کہ لگتے مردوں ویتر وانگا چھ بعد نفل وانی تھی روایتی ہستے سمجھے نا اشتو کا اختلاف ان لاتی اشیاء کا خاص پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ خاص ہے خاص ہے سمجھے نا پیغمبر واسطہ پرچک اللہ نے فرمایا ہوتی آخری نمازہ امت یہ گو ہوتی آخری نمازہ ہوتی وطر بکنے تو چدا چھ معلوم ایک مردوں وطر آباد دیکھ نماز موانی اگر اندر رکاتی وان تو حرج ہی نہیں اس نے سمجھے نا بعض علماء اشیاء پیغمبر واسطہ خاص ہیں واللہ اعلم